Salut tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va traiter le premier exercice ayant rapport avec l'étude de la transmission de deux caractères héréditaires qui est le déhybridisme. بالنسبة la vidéo précédente ديال المونوهيبريديزم غنكملوا la suite ديال يعني واحد la succession de vidéos عندهم علاقة l'étude de la transmission d'un seul caractère. Ou en parallèle, on va traiter aussi le déhybridisme qui est très important, qui est entamé au cours des examens nationaux, Inch'Allah. Donc, on commence par étudier ou bien faire une petite lecture de la consigne afin d'étudier le mode de la transmission de deux caractères héréditaires. Et là, le déhybridisme. On a deux croisements. Le premier croisement, le deuxième croisement. Il y a croiser une femelle aux yeux rouges avec des ailes droites. Il y a le rouge et droite. Comme je représentais sous forme de schéma qui m'a dit dans la vidéo précédente. Il y a des femelles yeux rouges et ailes droites avec des mâles ayant des yeux pourpres et des ailes courbées. D'accord? Donc la première génération a atteint kulchi rouge et ailes droites. يعني la première information اللي نقدر نقولوا يعني احنا غير كنشوف كنعرف اش كاين. اول حاجه هاد لانفورماسيون هادي دو كاركتير هيريديتير ça veut dire انني كنتريتي لو كا ديال لو ديبريديزم. هادي اول حاجه غتخرجها. من بعد غدوي على F1. Comme vous voyez ici F1, la première génération obtenue est constituée uniquement, ça veut dire seulement, d'individus aux yeux rouges et des ailes droites. يعني عندهم le même aspect de l'un des parents. كيشبهوا ليه وكامل كاع la descendance عندها le même aspect. Donc هنا F1 كيفاش كتبان ليا F1 est homogène. هادي الشيء كتخرجوا في البغويون. يعني les parents كيفاش دايرين؟ Les parents sont de race pure. D'accord? وثالث حاجة غتخرجها la première loi de Mendel est vérifiée. هاد لي سورت دانفورماسيون اللي كتبتهم لكم دابا هنا عندهم علاقة باش أول حاجة la première loi de Mendel اش كتقول l'uniformité des hybrides. Ça veut dire أن هذاك l'hybride la descendance que possède F1 doit être hybride homogène. هاد les conditions يعني كيعطيونا واحد l'astuce أن les parents sont de race pure. Une fois qu'ils accomplissent يعني كتكون واحد la liaison entre les deux, on peut conclure que la première loi de Mendel est vérifiée. Donc هي أول trait, le deuxième. Il nous reste seulement le troisième ayant rapport avec la dominance ou la récessivité. Yeux rouge droite هي اللي كتبان ليا seulement F1. Donc on peut conclure بأن le rouge ou droite dominant على le pourpre et courbé. Donc أنا غنجي نكتب rouge droite. هادو غنعتبروهم اش دومينون. ولو دومينون ديما كنعطيوه des aspects en majuscule. Ça veut dire كنعطيوهم واحد les lettres ou bien des symboles. هنا عندي اش le contraire ديال rouge هو pourpre. وعندي اش courbé غنعطيوه récessif. زيد سيدي هنايا ناخذ لي سامبول اللي عندي هنا واش عاطينهم لينا ولا لا. ضروري خاصهم يعطيوهم ضروري المهم ضروري يا اما قطعت لا فوالي هاما. Utilisez les symboles R au petit r pour le caractère des couleurs et D au grand D pour la forme des ailes. Donc هنايا R غتاخدها هادي وهادي petit r. هنايا D غتاخدها هادي وهادي غتاخد petit D. Donc voilà les symboles عطيناهم لكل وحده حقا وطريقه حيت هادو اعتبرناهم بجوجهم. ولكن في لا ريبونس اش كتقول l'allèle responsable de la couleur des yeux rouge est dominante. L'allèle responsable de la couleur des yeux pourpre est récessif. وكتعطي له سامبول ديال حداها. L'allèle responsable de la longueur ou bien de l'aspect des ailes droite est dominante. Le contraire بالنسبه للكوربي qui est récessif. Donc دابا انا هاد لي سورت دانفورماسيون عطيتهم قبل ما نقرا l'exercice. يعني قبل ما نقرا les questions posées au cours de l'exercice. Donc qu'est-ce que vous remarquez بالنسبه هذا le premier croisement. Deuxième croisement قال لك entre des mâles aux yeux pourpres et des ailes courbées. Mâles aux yeux pourpres et courbés. هيا pourpre et courbé double récessif. يعني هذا كيتعتبر un B récessif ou bien double récessif. D'accord. هذا le B récessif قال لك s'est croisé avec des femelles de F1 كي بحال لك croisينا P0 avec F1. صافي هاد P0 avec F1 فاش كيفكرنا في واحد الكروازمون سميناه تيست كروس ou bien كنسميوه في لو ديبريديزم لو باك
cross. Le back cross, ça veut dire on a effectué un croisement ou bien entre un individu de F1 avec l'un des parents, qu'on le rétro-croisement ou bien le croisement retour. يعني كنعاودو نكروازيو هاد F1 avec l'un des parents qui هو double récessif qui a هو le mâle yeux pourpres et courbés. C'est clair? هادشي اللي عاطينكم هنايا. اما le test cross on effectue le croisement entre F1 avec واحد le B récessif اللي يقدر يكون n'importe quel يعني individu ayant les deux aspects des caractères pourpres et courbés. D'accord? Donc هنا اش قال لك ديما من تشوفوا بحال هاد لي سورت دو كروازمون surtout F1 ou P0 كتبدا دير واحد ليتود. اول حاجه كندويو على لو ديبريديزم وعندي دو كار سواء لي جين يكونوا ليي او بيان انديبوندون. انا دابخي لو كور عاقل بان اش او كور ديال الكروازمون تيست او بيان لو باك كروس كاينين دو بوسيبيليتي. من كنكروازي F1 avec P0 لا كانوا لي جين في لو كان الاول كانوا انديبوندون خاص لا ديسوندونس كيفاش تخرج ليا؟ خاص تخرج ليا ان كار ان كار ان كار ان كار يعني خاصهم يتساووا يكونوا ايغو. يعني لي phénotypes parentaux خاصهم يساويو لي phénotypes recombinés. Lorsque je dis recombinés ça veut dire new synthétisé new formé يعني يلا تصيبوا nouveau. C'est clair? Alors بالنسبه لا كانوا لي جين sont liés les proportions خاص يكون لي phénotypes parentaux يكونوا supérieurs au phénotype recombinés. خاص ضروري هاد لا كونديسيون. دابا انا كنشوف هادو وكنشوف هادو دونك دابا انا عندي اونتر F1 اي دوبل ريسيسيف دونك غيكون وحده من هاد الجوج. نجي نشوف لي ريزولطا. عندك 390 دروزوفيل او زيو روج ازيل دغوات. هادي فاش كتفكرني سي ان فينوتيب بارونتال. داكور هنا قال لك 380 دروزوفيل او زيو بورف ازيل كوربي. هذا كيبان لي حتى هو بارونتال. غيقول لي شي واحد باش عرفتهم زيو روج ال دغوات هايا زيو روج ال دغوات. هنا عندي بورف كوربي هايا بورف et courbé. Donc ce sont des phénotypes parentaux. Alors هذوك اللي كيبان ليا ريكومبيني اش كيبان ليا هنا زيو روج اي كوربي. عمركم شفتوا روج مع كوربي؟ هيا روج مع دغوات ما عمرنا ما شفنا هذا لوكا. دونك هذا نوفو ار. وهنا عندي 110 دروزوفيل او زيو بورب ازيل دغوات. عمركم شفتوا دغوات مع بورب؟ هيا بورب مع كوربي. دونك هذا ريسيسيف. هنا كيبان لي عندي اش جو ميكسكوز. هنا عندي اش عندي دو phénotypes parentaux deux phénotypes recombinés. لا جينا نجمعوا لا سام ديال هاد الجوج وديما في لوكا ديال جين لي كيبان لكم دو phénotypes parentaux تقريبا كيتساواو ودو phénotypes recombinés حتى هما كيتساواو. غير لا ديفيرونس ان لي phénotypes parentaux كيبانوا supérieurs au phénotype recombinés. يعني هادو كيبانوا لي قلال وهادو كيبانوا لي كثار. دونك il applique هاد لا كونديسيون هادي. سي كلير؟ دونك دابا انا كنجاوب على التمرين بلا ما نقرا هاد لي كيسيون اللي عاطين ليا. يعني كتقول il s'agit du cas ديال لي جين سون liés ولكن لا ليزون كيف دايره غنطاميوها ابخي ان شاء الله. سي كلير؟ En exploitant les résultats des deux croisements, déterminer le mode de transmission des deux caractères étudiés, héréditaires étudiés. Donc, هاد la réponse ديالها شنو هي؟ غنقولها لكم اورالمون باش نديروا لانتربريتاسيون كروموزوميك حيت هي اللي مهمه. اول حاجه غتقول لي اش il s'agit du cas ديال d'hybridisme. Sinon, les aspects étudiés, c'est la couleur des yeux et l'aspect des ailes. C'est clair? Donc, la deuxième chose, F1 est homogène. Donc, les parents sont de race pure. La première loi de Mendel est vérifiée. Donc, on dit la race pure, la descendance ressemble aux parents, à l'un des parents. Troisième des choses, la dominance ou la récessivité. Donc, il y a un employé rouge ou droite dominante, alors pourpre et courbé et récessif. Voilà. باقي ما ساليناش. خاصنا من كيقول لك مود دو ترانسميسيون فين هو ليكزارسيس. يعني خاصنا نقولوا واش لي او سكس ولا لا او ما عرفتش انا كيفاش واش لي او سكس ولا لا. عطاني واحد لا بتيت رومارك هنايا قال لك رومارك لو كروزمون انفيرس بارفو ما كنقولوش انفيرس اش كنقولوا réciproque. Lorsque je dis réciproque, ça veut dire inverse. قال لك du premier croisement هذا قال لك dans les mêmes résultats. لا درنا croisement inverse وما عطانيش les mêmes résultats بحال هادشي اللي خرج لي هنا غنقولوا les gènes sont liés au sexe. يعني عندهم علاقه بلا liaison au sexe. حيت في الكروازمون réciproque يعني لو بروميير انديفيدو لو بروميير بارون كندير لهم كروازمون كيعطينا اف 1 هوموجين. ولكن ملي كنقلبوا غير لي زاسبي ديال لي دو سكس يعني مثلا فيميل كانت عندها روج في الاول دابا غتولي عندها بلون قلبناهم خاص لا ديسوندونس كتكون ديفيرونت. يعني كتعطينا اف 1 50% 50% شي حاجه
لا علاقه بالكروازمون الاول. هنا قال لك راه واخا درنا كروازمون ريسيبروك عطاونا لي ميم ريزولطا، يعني تعاودات هادي. دونك خاصكم تزيدوا واحد لانفورماسيون في هاد البارتيه، غتقول ليه لو croisement réciproque indique que les gènes ne sont pas liés au sexe. Ça veut dire ما عندهمش علاقة بلو sexe. Ne sont pas gonosomales. C'est clair? هذه la troisième information, bien la quatrième information اللي غنزيدوها في l'exercice الاول. Donc اسيدي هنا اش قال لك؟ déterminer le mode de transmission ساليناها. donner l'interprétation chromosomique du deuxième croisement. هنا واخا قال لك الدوزيام croisement خاصك دير حتى لو بروميير croisement باش تفاسيليتي لا طاج ديالك. Donc غنمسح هاد لا بارتي et je continue. Bon, je continue. عندك اسيدي l'interprétation chromosomique, je vais mettre ici en séparé هادي. عندنا هنا le premier croisement. On a le deuxième croisement. D'accord? Donc, la différence. أسيدي اش غنجي ندير هنايا؟ عندك أسيدي هنا أول حاجة كنكتبوها هما لي بارون. من بعد كيجي لو phénotype. Après اش كيجي لو génotype. Les gamètes. Et finalement la fécondation. C'est clair? Donc هادشي غنعاودو هنايا ولكن سي با لا بين. نبداو بالكروازمون الاول قال لك entre deux parents P1 et P2. نكتب هنايا P1 نكتب هنا P2. N'oubliez pas le sexe, عندك H des femelles وهنايا des mâles. C'est clair? قال لك هنايا ayant des yeux rouges grand R virgule. هنا اش كتب لك عاوتاني droite grand D. هنا قال لك عاوتاني R صغيرة D صغيرة. قال لك des yeux qui sont quoi? Qui sont pourpres et courbés, les Z. هنايا قلنا les parents sont de race pure و les gènes sont H sont liés. باش عرفناهم liés غنكملوا لا سويت بالنسبة لو مود دو ترانسميسيون. نسينا واحد لا بتيت فراز ضروري خاصنا نقولوها. خاصنا نقولوا les phénotypes parentaux sont supérieurs aux phénotypes recombinés. ضروري تزيدوا هاد لانفورماسيون مشيت ليا. دونك اسيدي شنو هي لا كونكلوزيون؟ on suppose خاصك تكتبها بحال هكا. On suppose que les gènes sont liés. Un gène. D'accord? وضروري تحسب لو بورسونتاج ديال كل وحده. Ça sera mieux. C'est le pourcentage ديال الاولى الثانيه الثالثه الرابعه. كومون كالكولي البورسونتاج؟ كناخذوا هذه كنقسموها على التوتال وكنضربوها في الصوم. سي كلير؟ دونك نجي نكمل هنايا. عندك اسيدي غران ار دي غران ار دي. هنا عاوتاني بتيت ار دي بتيت ار دي. شحال من كوبي نقدروا ناخذوا هادو بما انهم سيميلير؟ كناخذوا اون سول ار دي 100%. هنا كناخذوا ار دي 100%. Fusion entre les deux gamètes كتعطيني H R D R D. كنديرو الفينوتيب ديالها غران R 100% F 1 2 points. جيو الثانية. عندك اسيدي entre F1 et l'un des parents double récessif. F1 قلنا femelle وهذا قلنا mâle. هاد الفيميل عندها واحد الفينوتيب ديال غران تير. هذا عنده بتيت تير بتيت تي. هذا هو اف 1. نعاودو نكتبو كيف ما هو غران تير دي ار صغيرة دي. هنا عندي ار دي ار دي اون سول كوبي ار دي. هنا عندي شحال من بوسيبيليتي. بما ان هنايا ما كتعرفش كتقول غير ان سول يعني غتكون 100%. وهنا ما عرفتش شحال غندير. واش ندير غير جوج؟ هنا عندي 4 لي فينوتيب دونك حتى هنا غتكتب 4 2 3 et 4. دونك غران تير دي هنايا غران تير بتيت دي. هنايا بتي ار غران دي و بتيت ار بتيت دي. داكوغ؟ هنا خاصك تكتب البورسونتاج. اون فا فير اون سورت دو كالكول نحسبو هادو بعدا. المهم غندير لو كالكول اي اون كونتينيو لو كالكول. عندك هنايا الاولى 38 ولا 39%.
الثانية غنكتبو بلاصة ار دي هي 12%. هنا شحال عندي 11%، وهنا عندي 38%. سي كلير. ومن بعد اش خاصنا نديرو ليشيكيي دو كروازمون. عندك 1 2 3 et 4. دونك هنا نجيو نديرو السامبل ديال لي غامات. دونك هنا نقدرو نديرو فيميل غنديرو ليها هنايا حيت عندها 4 بوسيبيليتي. لو مال عنده بوسيبيليتي وحده نعطيوها ليه ار دي. هنا غنديرو غران ار غران دي، غران ار بوتي دي، هنايا بوتي ار غران دي، هنايا بوتي ار بوتي دي. نلاقيو ما بيناتهم عندك ار دي، هنايا غران ار بوتي دي، بوتي ار بوتي دي، هنايا ار دي، وهنايا عندك ار دي، وفينالمون ار دي ار اي دي. دونك لي بورسونتاج ضروري والفينوتيب. دونك هنايا ار اي دي، هنايا عندي اش ار بوتي دي، هنايا ار غران دي، فينالمون ار بوتي دي. بورسونتاج نوطيوه. هنا عندي شحال كوريسبون ا 39%. هنايا شحال قلنا ار دي هي 12%، هنايا عندي 11%، وهنا عندي 38%. سي كلير. من غنساليو هادشي كامل. جو مكسكوز. حيدو هادي. المهم صافي من سالينا هادشي. اش كيبقى لينا؟ كتبقى لينا لا فراز اللي خاصنا نكتبوها اللي هي هادي. اش كنقولوا لي ريزولتا théoriques sont compatibles aux résultats expérimentaux. وغتجي هنا غتقول يعني la troisième loi de Mendel est rejetée. علاش؟ حيت la troisième loi de Mendel dit que il y a une ségrégation indépendante des allèles. كيبني le terme ديال indépendant. يعني il s'applique seulement lorsque les gènes sont indépendants. Qui correspond à quoi? entre K, un quart qui s'oppose à هاد les valeurs اللي عندي هنايا اللي خاصهم يكونوا في لو كان نورمال. دونك غتجينا غتقول les gènes sont مالهم. وهادي je vais effacer هاد la partie. les gènes كيفاش مالهم ils sont liés. وهاد لا ليزون كيفاش دايره؟ لا ليزون كيفاش دايره؟ كتلاحظوا بان هنايا عندي دي فينوتيب غوكومبيني بانوا هنايا جداد. ان هاد لي دو زاليل راه يقدر هذا يديبلاصا من هنا لهنا، ويقدر هذا يديبلاصا من هنا. يعني لا ليزون واش كانت ابسولو شادين في بعضياتهم بزاف؟ لا، كانت واحد لا ليزون كيفاش دايره؟ اون ليزون كي اي بارسيال. une liaison partielle. هاد لو terme ديال liaison parfois ما كنقولوش، كنقولوا بلاصتو linkage. un linkage. Au lieu de dire liaison, كنقولوا linkage. D'accord. شنو هو الفينومين qui aboutit à l'apparition des recombinés؟ هو le crossover. ou bien كنسميو le brassage intra-chromosomique. وديجا قريتوه. كيكون اش؟ كيكون au cours de la prophase 1. عقلوا على هاد لي سورت دانفورماسيون. هذه هي لا فراز اللي غتقولوها في الاخر. هنا قال لك ايطابليسي لا كارت فاكتوريال. خاصنا واحد القاعده نابليكيوها اللي هي premièrement خاصنا نحسبوا لا ديستانس. كومون كالكولي لا ديستانس؟ كاينه واحد لا ريغل اللي هي اش؟ كيقول لك اسيدي لا ديستانس اونتر، يعني الفينوتيب اللي درناه ار دي est égal le nombre des recombinés sur le total fois 100. C'est clair؟ قاعده كتجيني كتقول فينا هو الروكومبيني هنايا، هو هذا وهذا، ها هي وهذا، هادو هما لي روكومبيني يعني يلاه يبانو. كتجي كدير 120 بلس 110 اش سور لو توتال اللي هو اش 0 8 2 1 هكا 3 6 7 8
900 تقريبا نقولوا 900 espérons انها تكون 900 3 مع هادي هنا عندي 20 360 عندي 1000 سي كلير دونك فوا 100 ضروري دير اونتر بارونتيز هنايا في الكالكول شحال تعطينا تقريبا غنديرو هنايا عندك 110 120 هي 230 230 غتعطينا تقريبا شنو نقولوا 230 غتعطينا 30 23 سنتي مورغون سي كلير دونك نعاود ندير الكالكول تاكدوا من هاد لي فالور عندك 120 110 230 وهادي غنديرو على دوبل زيرو وكيتحيدوا هاد لي 3 كتبقى ليا 23 هي هاديك صافي هادي هي لا ريبونس ياك ولكن حنا اش درنا ما درناش لا كارت فاكتوريال كومون ايفيكتوي لا كارت فاكتوريال غتجيني غتقول لي اول حاجه علاش درتي سنتي مورغون ديريكت هذا راه بورسونتاج هذا بورسونتاج il faut savoir que كل 1% correspond à 1 سنتي مورغون داكشي علاش حيدت غير بورسونتاج ودرت بلاصتها سنتي مورغون تقدر دير البروف بحال هكا نتايا باش تهني راسك 23% et correspond à 23 سنتيمورغون كيفاش ندير لا كارت فاكتوريال لا كارت فاكتوريال ساهله فاكتوريال اش كدير اول حاجه كتختار واحد ليشيل عندي 23 خاصني واحد ليشيل يكون زوين حيت ما نقدرش نسطر 23 سنتيمتر اش غنعتبر غنعتبر مثلا كل باغ اكزومبل 1 سنتيمتر كوريسبون نديرو حنا نديرو 4 سنتيمورغون اختار ليشيل اللي بغيتي دونك هاد 23 سنتيمورغون correspond à combien de centimètres règle de 3 x correspond à 23 sur 4 تقريبا تعطينا 5 حنا نقولوا شحال غتبقى لينا 3 اش نقولوا 7 شي حاجه 2.75 سنتيمتر سي كلير وغتجي هنا بالمسطره وغدير ديستانس اونتر ار دي وغتسطر بالمسطره مثلا من هنا غتجي مثلا دير هذه هي ار وغتسطر حتى لهنا 5.75 حتى لدي تقدر تجي تعاود هنايا عاوتاني يعني لو ميم وغتجي هنايا وغدير ار صغيره دي صغيره صافي هنا غدير واحد الفليش هنايا وغتقول للاستاذ بان هنا راه 23 سنتي مورغون هذه من هنا لهنا درتيها بمسطره شحال كانت غير 5.75 هنا بلاصه ما ترسم 23 راه درتي بالمسطره 5.75 سي كلير هذا سو كي كونسيرن هاد ليكزارسيس كون فو فويي حاولنا ناكسيليريو شويه غير باش ما نطولوش لا ديوغي ديال لا فيديو شي حاجه راه سامبل ما فهمتو شي حاجه نيزيتي با ا مو كونتاكتي سور انستغرام او بيان sur mon يعني sur WhatsApp d'accord et à très bientôt